فارد روحه من بين الاسود، قصده واضح كلها تعرف مقصده، والاسود تهابه ويهابه العرين، لو خطر فد يوم داهم بلده يعتني على الموت عنوة مستميت، ويعتني الصيد الفريسة بوحده، والنعم من عنده ما باع العراق، تاج فوق الراس سيد مقتدى. أسد فارد روحه من بين الأسود، قصده واضح كلها تعرف مقصده، والأسود تهابه ويهابه العرين، ولو خطر فد يوم داهم بلده يعتني على الموت عنوة مستميت، ويعتني الصيد الفريسة بوحده، والنعم من عنده ما خان العراق، تاج فوق الراس سيد مقتدى. أنا وإياكم وعاشق الصدرين الشاعر حيدر العبادي. اليوم عبادة أخذنا طحاحة استقبلوه معي محفوفا بالصلاة على محمد وآل محمد. السلام عليكم أيها الحفل الكريم ورحمة الله وبركاته. القراءة الأولى أهدي ثوابها إلى الشهيدين الصدرين والنجلين الطاهرين وشهداء جيش الإمام المهدي وسرايا السلام وأمواتكم وأمواتنا جميعا. تسبق الصلاة على محمد وآل محمد. محمد وعجل فرجهم والعن عدوهم وانصر ولدهم. مقتدى مقتدى مقتدى. يا الله يا محمد يا علي يا مهدي انصرنا. من ريع الطفولة ويا الصدر مجدوه، وما شافت العين الغير مرجعنا، غيرك ياهو غيرك وانتو فضل الدين، ياه اللي بس شفنا وقلب واقعنا، وياه الحية الجمعة ووعى هاي الناس، وياه بالشدايد وقف ساندنا، كان الأب بعطفه والأخل بالضيج مو خوة نفاها واسمه صاحبنا، وكان استاد أعلم كل علوم الدين كتبه بهاي تشهد حاشا بالغنا، يا فقه الفضاء ومنة المنان، يا موسوعة شرحة فكر غايبنا، فعل ماضي أبد ما مشت هاي وياك، مستقبل الأمة وانت حاضرنا، يا علم النبوة وصولة الكرار، يا حكمة حسن شلون تجارة، مثل زهرة الزكية شيعت بالليل، ونفس ايد الخبيثة الطلقة بسمارة، يا حسين العصر دمك صفى القربان، لجل الدين حتى نعيش بكتارة، والعباس احسك جنك العباس، ما يخطلي ضدك بانت الشارة، يا السجاد اشوفك من قطع لله، يا باقر خضت كل علم واسراره، يا الصادق بجمعة حية دين الله، يا الكاظم بسجن الظلم واشراره، يا صبر الرضا ويا غربة المظلوم، ويا تقوى الجواد وزهده وانواره، يا الهادي الزكي ويا قمة الإخلاص، ويا العسكر بحلمه وعلمه وافكاره، ويا أول ممهد دولة المعصوم وموسوعة المهد الواضحة أخباره، يا الكلك لغز رغم البساطة البيك، وعقول البشر بالصدر محتارة، علم واخلاق للعالم صدرنا، ونار الشوق ما تطفى. صدرنا أول ثاني وثالث، صدرنا صفة وعزة وفخر للمرجعية. يا ابو هاشم، يا ابو هاشم زامط على الموزمات، شدت الراية الزلم ولد الزلم، السيوف بيدك كنا في وجه الطغاة، وغصن زيتون وغلاتك بالسلم، تدري الشروقية ولدك بيها نار، وتركض بوجه الرصاص وتبتسم، واللي يطبع واللي يطبع واللي يطبع حتى لو حلم منام، ندخل بعقله ونخرب للحلم. يا ابو هاشم زامط على الموزمات، شدت الراية الزلم ولد الزلم، السيوف بيدك كنا في وجه الطغاة، وغصن زيتون وغلاتك بالسلم، تدري الشروقية ولدك بيها نار، وتركض بوجه الرصاص وتبتسم، واللي يطبع حتى لو حلم منام، ندخل بعقله ونخرب للحلم. يا ابو هاشم انت كل شخصك قرار، انت مصنع للرجال وللعلم. الجمعة عندنا وللجفن قصة ووفاء، ومنهج الكرار ابد ما ينثلم، خزرة عيونك ترش في ما يخاف، تموت سكتة ولو شفافك تبتسم، اللي يشكل عليك وتشوفه بكل قناة بعد 6 شهور يطبق هالعلم، اللي يشكل عليك وتشوفه بكل قناة بعد 6 شهور يطبقها اليذم. يا ابو هاشم علمتنا الانتماء، شلون نبنى وطننا بهمة وعزم، شلون درب الحق نتبعه ولا نهاب، واللي يضدنا بعينه اشوف انه قزم، حررتنا وقمت ميز لا يقال، يسكت القائد سكتنا وبالاشاره نفتهم، عناد بينا قلوبنا العين تبغضه، هيك من الله انخلقنا نحكم وما ننحكم، هيك من الله انخلقنا نحكم وما نحكم. يا ابو هاشم علمتنا الانتماء، شلون نبنى وطننا بهمة وعزم، شلون درب الحق نتبعه ولا نهاب، واللي يضدني بعينه اشوف انه قزم، حررتنا وقمت ميز لا يقال، يسكت القائد سكتنا وبالإشارة نفتهم، عناد بينا قلوبنا العايل تبغضه، هيك من الله انخلقنا نحكم وما ننحكم، نحكم وما ننحكم. والسلام عليكم.